ካብቶም ፍሉጣት ንነዊሕ እዋን እውን ምሳኹም ዝነበረ ባይናክ እዩ መቺ ተሰውዩ ዘሎ ታሪክ ናይ ባይናክ ከዓ ታሪክ ነዊሕ ታሪክ እዩ ብዛዕባ ባይናክ እንታይ ክትብለና ምኽኣልካ ባይናክ ከምዚ ፅቡቅ ግንባር ከምዚ ዓንተ ዝነገርኩም ግብሪ እምበል ዘረባ ዝብሎም ሻለካ ብከምኡ ስለ ዝዓበና ኣስመሮም ንኩልሃና ብሎ ግን ናይ ባይናክ ግን ሕሉፍ ኮይኑ ማለት ኣይዛረብ ዩ ባይናክ ኣነ ዝከረኒ ኩሉ ሓስኩባብ ዘለኹም ደቂ ኣራዊት ኣብ ውድድር ብሰቕረብ ኳ ሳልሳይ ብልጫ ሂቦም ባዕል ኣስመሮም ፅቡቅ ኢለ ዳዓቢሉ ድሕርናፅነት ኣስመሮም ይሕሰማ ኢልና እንታይ እየ ጅል ኣብ መድረክ ሓሊፍ ኢልኒ ሕተማ ኢልኒ ሓሲመ እያ ግን ጌና ታሪክ ብዙሕ ነይሩ ኣሎ ነይሩ ናይ ደቂ ኣራዊት ዘይተፃሕፈ ኣነ ግን ታሪመ ዝኣፍ ልበይ ዝበልኩም ኣብ ኢደይ ካብቲ ኩናት ሕድሕድ ታሪመ ስለ ነበርኩ ናይ ወከዚ ሃገር ኣሎራ እስያስካ ትወርድ ስለ ዝበለኒ በዚ መሰረት ኣነ እንታይ እየ ዝገብር ነይሩ ኣነ እዛ ምስ መፀት ታሪኮም ከይጠፍእ ይስውእ ስለ ዝነበርቶም ሰባት ታሪኮም ኣክዲ ዝጠፍእ ኣነስ ክፅሕፈሎም ኣለኒ ኢለ ፅሒፍ ኣነ ክፅሕፈሎም ፅሒፍ እየ ምክንያቱ ኣነ ስለ ዝዓወርኩ ክሓስብ ተመሊሰ ንድሕሪት ክዝክር ከብል ክኢሎ ሳቶም ኣረያፉ ስራሕ ኣለዎ ሕጂ ባይናክ ግን ሓደ ናይ ባሓቂ ጅግና እዩ ቆራፅ እዩ እዚ ድፍረት ዝበሃል ኣነ ክገልፅ ክእል እየ ባይናክ ንበይኑ ዓይነት ሰብ እዩ ኣብ ገለ ውግኣት ክንገብር ከለና ቀደም ኣብ በዓል ገረግር ሱዳን ከለና መራሕ ጋንታ ከሎ ኣብ ሓደ ታባ ዝነበረሉ ንሕና ወይ ናብቲ ከባቢ ምስኦም ኣብ ኣሳሲርና ነርና እዚ ናይ ኩናት ሕድሕድ እዩ ባይናክ ኣብቲ ዋንቲ ለታ ናቱ ጎቦ ካሓኽርዋ ኢሎም ክስቀሉ ከለዉ ጠያይቱ ክሳብ ዝቕይር ብሳንጃ ዝዋጋ ነይሩ ሰብ እዩ ኣብ ዝዋ ግንባር ብሳንጃ ይዋጋእ ነይሩ ዝበሃል ምናልባሽ ክቐርቡ ዝኽእሉ እተኮይኖም ውሕዳት ሰባት ትልዮም ይቕረቡ ዘሎ ተዘይኮይኑ ሰብ ብጢት ዋጋ ብቡምባ ዋጋ ካልእ ካልእ መስዋእቲ ይኸፍል እዩ ብሳንጃ ግን ኣነ ማያቢሱ ኣይፈልጥ እ ኣነ ብዙሕ ኣይፈልጥ እየ ካልእ እዚ መንሃ ትብሎ እዚ ሂላል ኣሕመድ ሂላል ኣብ ውግ ቀብርወት ኣብይ ሰው እዩ ኣሕመድ ሂላል መሪሕነት ናይ ቀዳማይ ወገን ሻዕብያ እዩ ኣሕመድ ሂላል ብሳንጃ ተዋጊኡ ኣብ ቀብርወት ማለት እዩ ኣብ ሰብዓን ሰለስተን ማለት እዩ ካልእ ኣነ ካብዞም ናህና ጉሩፖ እዞም ናህና ናይ እስያስ ዝበሃል ባይናክ እያ ለሳንጃ ገይሩ ክዋጋእ ዝረእኽዋኑ ስለዚ ባይናክ ግን እንታይ ይፀገሙ ኣይዛረብኒ ቀለመጠ ዝገበሮ ኣብዚ ዓዲ እዚ ጨሪስካ የለን ኣነ ደቃራዊ ፅሒፈ ኣለኹ ኢለ ጥንቃቐታት የድልየኒ ስለ ዝኾነ ፅባሕ ንጎ ዳዊት እዚኣ ኣይነበረትን ኣጋኒካ ኣለ ኣይጋንን የለዮም ሰባት ሕጂ ዳዊት ነቲ ታሪክ ኮፍኮፍ ኣቢሎ ኮፍኮፍ ብሎ ኣይሕሶን ያነ ክበዝሓለ ኢለ ፅሑፈይ ካብ ናይ በዓል ዝተፈላለየ ደረሲ ቀቀዲሐ ኣነ ኣይፅሒፍ ነየ ዝብል ኣነ ዋላ ሜላ ከለና ኣይፅሒፍ ነየ ዝብሎ እዚ እቶም ሰባት ጠፉ ስለ ዘሎ ሒዞሞ ታሪክ ቻው ባይናክ ዝፈልጦ ክዛረብ ኣይክል ስለዚ ሰባት ይኸዱን ኣለዉ ብፍላይ እዞም ተጋደልቲ ሕጂ ንሕና ነቲ ዝመፅእ ወለዶ ከነሳጋግር ኢና ንብል ከነሳጋግር ተኮይና ክንፅሕፎ ኣለና ተዘይኮይኑ ፀፉ ኣለዉ እዞም ሰባት እዚኣቶም ኣነ ክነገረኩም ኣሸሓት ሰባት ፀፍዮምን ኣለዉ ታሪክ ዝፈልጡ ዛንታ ዝፈልጡ ኣማፃፃ ናይ ህዝባዊ ግንባር ዝፈልጡ ናይ ጀጋኑ ዝፈልጡ ናይ ብሓቂ ኣነ ክነገረኩም ጠፊእማ ኢማ ኣነ ሕጂ እዚ ሕልና እምበሪ ኣነ ልዑል ናይ ምድራስ ክእለት ዓቕሚ ስለ ዝነበረኒ ኩ ኣነ ምናልባሽ ይዛረብ እየ ኣነ ዛረብ እየ ሓንቲ ጉዳይ ኣሜላ ዘዛረብዋ ንኣብነት ሰዓት ሒዘ ሰዓት ሸዓተ ጀሚረ ኣብና ስንኩላን እዩ ዋና ስንኩላን ሲ ትገድፉ እዳኸ ትብሉ ንምበሊ ሰለስተ ሰዓትን ፈረቓን ተዛሪብያ ብዘይ ምቁራፅ
መባገ እዚ ሰዓት ክልተ ሰዓት ብዝብላ ዋላ ሕጂ ዝማሕበርና ኣብዚ ማሕበርና ዓይነት ንዓይ ኖርማል እዩ ነቲ ኣርእስ ድሕሪ ወሲደ ንዓይ ብዙሕ ፀገም የብለይን ባይናክሊ ባይናክ ሓውና ሲ ሓያል ተባዕ ፍርሒ ዘይብሉ ብሳንጃ ዝዋጋእ ሰብ ምዃኑ ኣነ ክፍለጠለ ይደሊ ኣራይ ወዲ ፖሊስ ከምዚ ክገልፆ ዝፀንሐ ዳዊት ኣብ መግላፅ ታሪክ ኩሉ ግዜ ቅሩብ እዩ እዝከረኒ ድምፂ ሓፋሽ ኣብ ዝወደቦ ሃገራዊ ውድድር ስነ ፅሑፍ 83 እዩ ኣብቲ ውድድር ተሳቲፉ ሳልሳይ ብል ጫወፅ እዩ ነዚ ክገልፆ ዝፀንሐ ታሪክ ደቂ ኣራዊት ብሰፊሑ ገሊፅዎ ኣሎ ኣቂቡ ከመይ ገይሩ ዓይነ ስውር ከሎ ዳ ፅሒፍዎ ክትብሉ ትኽእሉ ኢኹም ናይ ምዝንታው ዓቕሚ ስለ ዘለዎ ናይ ምትራኽ ዓቕሚ ስለ ዘለዎ ንሱ የዘንቱ ዝፅሕፈሉ ሰብ ከዓ ዝፅሕፈሉ ነይሩ ዳዊት ብድሕሪ ዝኸ ፅሒፍካ ዶ ፅሒፈ ምፅዓፍ ኣብታ ናይ ደቂ ኣራዊት መፅሓፈ ሓንቲ ፕሮሚስ ኣሸ ነረ ዝኣስሉ ኮሚደረና ትብል ከቕርበ ኢለ ነረ ሕጂ እታ ኣስሉ ኮሚደረና ትብል ፅሕፍተይ ሓቀኛ ዛንታ እያ ስለዚ ነዚኣ ክፅሕፋ ምዃነይ ኦረሊ ተዳልየ ነረ ድሓር ፅሒፈ ነረ ድሓርታ ገይርያ ነታ ኣስሉ ኮሚደረና ትብል ከብቲ ማለኒ ስለ ዝበልኩ ሰማዊት ኢላ ዝብል ዛንታ ነራ ስኒ ናይ መርከብ እዚ መርከብ እዚ ካብ ዓደን ክንመፅእ ከለና መጥቃዕሲ ናይ ማዕበል ስለ ዘጋጠመና ኣብኡ ኣነ ዝነበረኒ ርእቶ ናይ ቁሩብ ግን ዕቃበ ትገብር ኢኻ ናይ ሓቂ ዶ ከምዚ ክብሉካ ይኽእሉ ክኾኑ ግን እቶም ዝፈልጡና መጋዘትና ፈልጡና ስለ ዝኾኑ እቶም ኣብኡ ብዙሕ ፀገም ኣጋጢምና ነይሩ ኣነ ሕጂ ምስቶም ባሕረኛታት ባእሲ ረብቲ ባሕሪ ምክንያቱ ንሕና ኢልዮም ኣብዚ ስቁኢልና ኣይንመወትና ኢልዮም ብረት ፅኢና ነራ ተናና መርከብና ዘለ ሸዋላ ገለ ዝብሎን ሕጂ ንኤግዚቢሽን ኮይለን ዘሎ ኣባፀ ሕጂ ዓደ ኢለዮም ቦምባታት ኣለዎ ተፃዒኑ ቻይና ማይና ገለመለ ኩሉ ካብ ዓደ ድ ዝመፅእ ነርቲ ግዜ ሲ ጤና ዘላ ስምዑን ኢልዮም ንሕና ኢልዮ ኢልና ይንህምና ዚ ኢልዮም ሕጂ ሓደ ለኸበጣ እንታይ ኣሎ መስለካ ናይቶም ሽዑ ነብሩ ገሊኣቶም ብጀካ እዞም ሰውራውያን ምሳና ዘለዉ እዞም ዓበይቲ ነብረኩም እታ መርከብ ሲ ሓደ ሞተር እያ ብሬክ ገይሮሞ ኖ ብሬክ ገይሮሞ ኣለዉ ሸይሮሞ እዚ ጠጠ ኣቢሎ እቲ መካኒክ ንበረ እዚኣቶም ደሞ ዝኽፈሉ እዮም ሰበይ ዝኸፍሎም ዓሽሓት ደሞ እዚኦም ዝወስዱ ኣሎራ ካብ ዓደን መፂኦም ናብዚ ንሕና እዚ ንረግፈሉ እዚ እንታይ ዝበሃል ዓጊግ ኣብኡ ክበፅሑ ግዜ ክወስዱ ክእሉ ኣለዎም ምክንያቱ ተኣበኖም ክበዝሕ ኣለዎ ኣሎራ ዝወዱ እዚ ኣነ ሕዚ ቁርብ ሕክ ክቡ ስለ ነበረኒ ኣታ ዲ ክነቃፅሎ ኢና እዛ መርከብ ኢ ጠርጢሮዮ እንዴ ጠርጢሮዮ እዚኣ ከመይ ገይራ ሕጂ እንታይ ክርካ ምስ ወልዓ ከምዚ ኢላ ዝስዕሰ እታ መርከብ ከምዚ ኢላ ዝስዕሰ ኖ ኣታ ወዲ ኢለዮ ክነቃፅሎ ኢና እዛ መርከብ ኢልዮ ሕና ሜትና ኢልና ይንህብና ኢልዮ ኣብዚ ንሕሳኻትኩም ኢትዮጵያን ገለበለ ከተባሃሉና ወይ መርከብ ክትመፅእ ከላ ከዓኒ ሓጉዝና ንበል ኢልና ማይ ከዓ ተወዲዩ ኢሎምና እቶም ማሕርያ ኣብዚ ኣብ ሓመድ ክንጋበልና ንሞት ኢና ምር ገለ ኢልና ብዝኾነ ኣብኡ ዘካየድና መስርሕ ኣነ ብጣዕሚ ኣብ ሂወተይ ዝስምዐኒ ሕጂ እዞም ቆልዑ በዚ ሊብያ ገለ ዝኾኑ ትብሎም ስለዚ ፈውጠ እቲ ማዕበል ረአየኒ ፈውጠ ኣነ ፈውጠ መርሓባ መርሓባ ኣደ ጅግና ጅግና ትብል ከማን ፅሒፈ ምሳ ብምሕራር ወይ ከዓ ሓራ ንምውፃእ ናቕፋ ኣብ 1977 ኣብ ዝተኻየደ ኩናት እዩ እዚ ስንክልና ናይ ዓይኒ ኣጋጢምዎ ኣብ ህዝባዊ ግንባር ከዓ
كم تاريخ زاغيت نفلطوخ بالخيل دفر اي كلنجن داويت نخلا اي خلا ايو داويت عينو زنزلو تادسيو قدميو مثلني تادسيو مجمريا عينو زساني دحريو خا داويت في الساهي ايو داويت كا اب تاريخنا هزباو قنبار مجمار ناي مرعا قدام ايو هكاين دي ابشي انت عدت ميتين سبع عنش منتن ابكرن تمرعيو تقدم اي مرعونا هزباو قنبار كا داويت في السهاي ايو داويت اسكيزي هنيمون ناي مرعاها زنبري أبكرن اسكم لسنا عمر عن أجل كعد مجدي مهرام بزغر تايو أنا بوغني أبوز بوغن بال أتسلف كله وان أجل اسمراخي وطعف كله هم وشي أصبعي مهزب خان أتنى تري إسراهم دي تري وردوئي وكمي تي بوليسيكا نازي كمي بس شعود نبرة بهل ناوين كله تقال لي أفتو أنت نبرة نفيو بحق كسوة أنت ذي كونكا أنا أفتو أنت نبرة تقال لي تيك ألم ما لديك هارم قولو كل حماء لي نبركم بجاكا تحالي جاسي هدي مخصم لك على يتبولكم لو ما تقول عيسو حالة سديسو حجي أنا قالي كسوة أمبري أنا ناصل نسكرية زبر رئيسي غاي نبرة برقص انا تا انا قرب عيد نيرة دحال انا بزغونة زغونة خاطو زغل سنيرة بخنيا زبال نقر نعايا يملكو سنينيو قالوا لا انا كالدر سماهير سالسا جريام سبت راهو نعايا على السيد فاينال كنت بسسا سلوهنا نعفا عبستوم نعيم سواتي زعطو حيلي قطعتو حيلي اوكي ليه هاي تقام علينا نعايا ليه عطيه وانت نكفها بلا ليه عطيه بحافشو برز على بحنسا تبسينا على البرز على اللي يسمع برز على اللي نعفى اللي يسر جاهي بس لك اللي ولا تايد ولا جا جدي مستاني ولا برز على حتويت مش على لاي بوليس نوتا كوماندوس برز على قد تلزت كعنا برز على ساي بس بطولة مسلسة كم أي كنا سبزي أي اللي كل ساعة سرعة عصرت تقول نوتا تصلو كل زت حالا لي اللي تنكاره اللي كايلي فمس هنا بحاسة زي نمنشي والحمد لله بقولهم زيتي كله قال يقولوا شو قام يمدوا لي لما بتوع أنتي سؤال كات ولا حجي هلا جواسيس يذل البلد على هم يذل وهاي جالس قالوا سلاح دين في عناها شو دي سوى الحين ولو عبد الله أي كرينا ما وعنا فرو بلون نسوم تقالوا سوم نورنا ما هنا تحب كم سايب تيجي البلد على نمد مساس تفاين على ما هنا في إثيوبيا حدثت بلني رونسان نافع انفورميشن سلاز رخو توصلنا حجي شعاع التفكا قد بس سالوا سبايل بدريو نافع عفا بس كمان حلو تقنا ناس يا سيد سي سامل زي هلا ليو علي بتانا يدبو بتا كبار معسكر المسوات زبولوا انا ازي انا خلاني هجي كم زي بيقولوا سن انه يسرى كلا وادي جلجل زي نعي اخيرين لي دربي ما حدا ولد نيرو حتى سري اخرين اليوم ولقوم ما يبلني لي هذا شاكر سري قال لي كله يبي من تم بوصل معه نور نبعد على الزهر عافيش بلان يلا زين عاكو شي تسوي وسجي ناهيلا وتغلاد بحال على كيديرو مصحف سيد النبل وكله قال لي بلاتي ناسي ناي كوليج النبل جاي تسوي وزير تسوي كله كنت بلصغني لين سايدا قوي هذا سايدا ولا عندي كم زي كم كم زي انا شعوم مش بتاخذ من تايلي انا ولد الفيل اللي قضى تراني نافع ولد الفيل سباوتو تسويه بس انا انا اللي ولد الفيل زي اللي سي اي دق فوني اللي مهناته بعد الفقر بليش يلتفهم عم قرقاد يقطعوا مش يدفعوا كلاي قرقاد يرو حجينا احنا تمكرين برنا ناي كلاي قرقاد ناي تبيا سالسا كمان دحر مزير هم لو ما بتمكرون كلهم حجي بوصلت لنا قدامي تقول قاتل هم فوتني رام
بعد فقري لك ثم قالوا نفعت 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 بارو تك تك بيلم الأوتوبيس أبتو غرقاد حجي إثيوبيا أبتو خلاه غرقاد ثغرو أي فلتوانيم بتسلماتي هابليش توقع هذا هذا خلاه جرعة أوتوبيس على بدري لازم بس أوتوب تصاب بلو معونه هكذا أنا بهكذا كم زي تما كرة ترايو حجي أنا تايب لون بقصر ناس ولا هنا دوره أو ودو زعسو خاتو هكا مرز ليش سوير كاي بتي لو كم خاب صوت كاي بتي غاش عشان تفاش كام لوغا ليش ما ينفع ولا لو هانا معناته زي تفلاليتنا دلنا معسكري نو احنا تفلاليتنا لا احنا قابلتنا لا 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 هو كومي تحشي بزولو داوي شي ولا رسبات معناته بس دي بين اللي قال لي قبل على دي بين اللي يقعد اتر نيرونا تي معناته لو تي ازازنا نايتي نعفنا بره قعد سمعني رسالة تكال سوي أجو أذكر في الحزب أنت أجو رأوت الحزب لأنه تم بصوت له تمام حرة فريق غادي خا زبو بليك وما ذا اللوم قلب لهم سمعونا بريد قلنا نسمع حجة أنا كثر مسكون الدسي لني عسرت إسراء ودل جميرنا سمعنا إحنا تمنا هاي مسوا دي حيلنا أنا ولا حمتي سائر كل اللي اللي حال كلاشين تعاد صافي إذا بومبا بس قلة أربعة سنين خمون كذا ناس ببخوته قلة انتهى البال بلاستر غير اسيره يا ودون سبل كانت يا من تذكيره وانا كنت اقول قال كنت اقول له تعالي ما مشس كبير بلا تعالي من مالس نينيو نينيو دفع الزقلوا بقبر لهم ولا شاغن بتن هنا حيل قلت تحيزه انا عم فتي في الغل اللي راه انا مش هذا مش كون حلو تغلاب شو متي قال ما تحت الزهاب كون قص قوي بلا نتصاي يكون من هذا بلو لو أنا وتخلى به إيه بلو لو تعليمه هم تكذب تعليم كا أقولي تقولي تبلو لو أنا هاي فري إن دولا بلا سعادة خم يكون لي ما يبقى كي نقول لكم أنا تسوي لنا إلى إلى كا تنا بوليشة تعليه جوزولا أنا بتنا دوبي لاجنا دنا تا فورتو قال ما نزولا سوي لكم حنتي كملا وكا بدنا يلوم تمو كرونت لا هلا غير شو غير كفاية برز على خبط عند الحجو أو أتي مشكلة أو تعليم أخي اللي بلكا لا يبرز ناسي نعيني أدون كلا بوت شو تاي جريفة سكون تام مقدورو عدل على لني قبل على لني لس جريفة شو هدي تاي ولو تام مقدور قليم إذا قال له داوي شيء عدل على لني عدل على عدل على ما أنت عدل قبل دام قات تحزن لا فان بري قات فشل نمر